أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. সিয়াম বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. বাজিদ বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. আজবাদ বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. আবু সাকিব। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. নোহাব। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. রোজান। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. সাফওয়ান বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ইফরান। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. এই তো এখন মোটামুটি সবার হইতেছে না? আস্তে আস্তে কি হবে? সবারই হবে, কিন্তু কি করতে হবে? চেষ্টাটা একটু বেশি করতে হবে। আমরা ইনশাআল্লাহ চেষ্টা করবো তো। ইনশাআল্লাহ।